سلام أتابعنا لهم عن فيديوهاتنا جمر كده أو كي بارني مسمى لسكرنا يالن كي بار درومينيانو أهوني مينيا هونو يكتلان مالهم حوحاتنا منقص إثيوبيا خسيسو ብዛት ያላቸው ድሮኖችና የመሳሪያ ጥይቶችን በማምረት የምትታወቀው አዘርባይጃን ወታደሮቿ ወደ ኢትዮጵያ መላኳ የተዘገበ ይገኛል። ምግበይ ምስ አመራር ሐሰራዊት ኤርትራው ተራኸብኻ የምዝሩኻ ኣብ ህይወተይ እንዳሃለሁ ሓንቲ ክትሳኻዕ ዝደልያውን ህዝቢ ኤርትራ ህዝቢ ትግራይ ተፋቂሩ ሰብ ንሰብ ጥራሕ ዘይኮነ እንስስ እውን عمو ودي فيون ما كيف التي ودي ودي حسن سيد زخوانا يا محاوراوي ميديا شعبية أتيم بزياءته وخم زياقورو كم دي عينة زربا نتقارا أي مطلب داو قلبي everybody تعمل زيبرات مثل أنا بحكم سايم سدورة رأيت قلنا تمحزنكم نجازنا حدش ندحر عليكم ده ما سبسكرايب جار كيت زنقوا لكم لا فيديو تاعنا نتيجة أنا يتعنيت بيس سلام أنا يوردل سلام أوني حنن بعلمه سلام يوردل جمر كده أو كي بارني مسمى لسكرنا يالن كي بار درومينيانو أهوني مينيا هونو يكتلان مالهم ቀይ ለባሽ ኮማንዶ መልእክቱን አስተላልፏል። ኢትዮጵያ ወደ ቀይ ባህር ትመለሳለች። ከዙ የሚጣበቀው ሞራል ነው። ትውልዱም ይሄን ያየ ዝም አይበለን ይከተለን በማለት መልእክታቸውን አስተላልፏል። እናንተ በዚህ ጉዳይ ምን ትላላችሁ? ኮሜንታችሁን አስተያየት መስጫው ላይ አስቀምጡልኝ። ሓንቲ በቋንቋ ጣልያን ተጻሕፈት ጭርሖ ኢና ክነንብበሎም ኩልኻ ኤርትራዊ ድማ ነዚኣ ደጋግማ ካኩስታ ሎን ካኩስታ ታወዲ ካኩስታ ሎን ካኩስታ ብናይ ሳርዲንያ ቋንቋ ባጽዕ ምእታው ካብ ድልድል ዘሎ ጽሑፍ ኮይኑ ካኩስታ ሎን ካኩስታ ማለት ዝተኸፍለ ይከፈል ባሕርና ክንሕሉ ኢና ማለት እዩ ወዳሓ ቦይ حوحاتنا منقص إثيوبيا خسيسو سلام بتكبر بر بمتلالي متنيلو حوحات أم مجلسيو منقص إثيوبيا نخلهم أمارة سلام عطيو نخلي زرد ما وكناتي داللو كم عرب كسم براق تجراي حدشي أهبتا سراويت عريد يركب بجت تجراي تعاطيو مرحنيتن ندادن كي أتو تخلخلو بانك تطرق جنزب كي يرخبو يقبرالو أبلغ لي سلام وزبي دب دوراني فسمالو منقص يحبو در يكاد له النابلة بميدياتاتون هزبي يتلالو كبل حوحات قلتيو تقراوين هلونون حدنتون أستقم خلق سيقبا قبل حوحات صويعو تقراي زواج أكا مس قروابت عدسات كيتنا حدرا أب هيوتي اندهالو حمت اختصاقا عزلياون بقلت لك نقرأك البوليتيكا تقراينا مليترن أو تدرنا نكاوزلو تقارو حدي أب هيوتي كساقا عزلي مسزب محارة مسزب إرترا مسزب عفار مسزب أقو إنها خالقو تزبتاتن تزب تقراي تفاقيرو سابن السابت رح زيكونا انسوس أول سلام كنبر ካውዝሙና ይተጋሩ ሀደ ለይትን ቀትርን ካ ባዓቅመ ይክሰረ ኢትዮጵያ የግዛት አንድነት የተናጋበትንና በታሪካዊ ሂደቶቹ ኢትዮጵያ ያንን አካባቢና የባህር በሩን ጭምር ኮስታል ላይኑን ጭምር ያጣችበትን ኮስሽን አድርገን ስለተነሳን እስከ ባህር በሩና የወደቡ ባለቤትነትንም የሚያካትት ነው። ስለዚህ አሰብን የኢትዮጵያ የግዛት አካል የማድረግ ነው የናንተ ፖሊሲ። በትክክል እንደሌላ ሀገር ቆጥረን የምንጠይቀው አይደለም። በተለይ የአሰብ ወደብን በሚመለከት መጀመሪያ የሚሄደበት መንገድ ስህተት ነው ብለን ነው ምናምነው። እሱን ኮሬክት የማድረግ እሱን የማስተካከልና ወደ ታሪካዊ ባለቤቱ የመመለስ ጉዳይ ነው ብለን ነው ምናምነው። በዚህ ሐሳብ በአመዛኙ የሚስማማው ትብብር ለኢትዮጵያ አንድነት በበኩሉ ቀዳሚው ጉዳይ ኤርትራን ወደ ኢትዮጵያ ማዋሃድ ነው ብሎ ይሞግታል። አሰብ ሁለተኛ አጀንዳው መሆኑንም በመጠቆም በስህተት የሆነ የታሪክ ስህተት ያለበት የህግ ስህተትም ያለበት ስለሆነ የአሰብን ወደብ ማግኘት ላይ እንሰራለን ማለት ነው። ብዛት ያላቸው ድሮኖችና የመሳሪያ ጥይቶችን በማምረት የምትታወቀው አዘርባይጃን ወታደሮቿ ወደ ኢትዮጵያ መላኳ የተዘገበ ይገኛል። እንደሚታወቀው ጠቅላይ ሚኒስትር አብይ አህመድ ባሳለፍነው ወር ላይ አዘርባይጃን በመሄድ ከአዘርባይጃን ፕሬዝዳንት አሊ አማሪቭ ጋር የመከላከያ ስምምነት በማድረግ የኢትዮጵያ መከላከያን ሰራዊትን አቅም ከፍ ለማድረግ መሰማታቸው ተዘግቧል። ከስምምነቶቹ መካከል ግብርናና ሙስናን በጋራ መከላከል ይገኙበታል። ምግበይ ምስ أمرار حسراوي إثراو تراخبها يمزرها هاي مدلي توقعنا عن مزابات تراخبت تواهيله سرعات بزرلو من قد راو قلنا قطع مخينا أنا بروغرام زي ناتي بروغرام يكون تراخيهون يكون ناتي سرحون يكون ناتو أنا ناي كنبار محراب عزازية بزحبا وسراوي تيوشت بزرل سلطنا بزحبا مستفتخا بزرل هزبي
ጸጥታ ምኽባር ዛዕባ የዝምልከት ስለዚ ቀጥታ ሰራዊት ይኩን መንግስት ክበርከብ ናተይ ስራሕ አይኮነን አይተዋሃበንን አይግበርኩንን በቀጻል ግን መደብ ተታዋዩን ነው ገብረ ዛቲ ስዋይና ነርጎር ተንኩም ስነርጎር ኺድት ፍለካን كمان بلا كن كلنا كنا دقس مرينا نبرعود كن أشافرين تبلا مو خمسة أخذ عيشة أشرشة عيشة كم زيادة هون كل تقول أنت حزام قط فقط مغنيات أمو ده يتردد ونيكم بموت هرمي سمعنا بلا كله عنه سمعي كل زفرة مدرفرة مسود اسمرة حجينا كنا يقلنا تيكون كنت زارد لهم كل زفرة ذكاء جميلك ود اسمرة نقمن عوا أم بدلنا فرصة شوف كما يدبل أجاب ود عدن كلون كما يدبل بحسب الردادن بمد الردادن متى عبيتا قالوا خلوا تنقطيرا نتود ختمه خد عمس تقوي زغ عمتي قبل عندك اسمرات قبل لهم فنو جنسايد بالفا جنسايد اسكيركن رايو تو اوريجينال ود اسمره حيكون كن ترخبه اوريجينال ود اسمره ترخبنا اتعس نشمو بس مراد عباية خمس نقلنا السواء احترخوها نناوق كايدا زوسنا تحساس بخا ابتقراي سراويت الله او مرارحو ابت سراويت الله سلطيني درون تهليكوا صرا درون الله اير تهليكوا صرا اير الله مسي تحس تانك تهليكوا صرا تانك الله كل نجر مفتح زي ولا نجر يلا سبي الصح لازم هنا تحساس بايز ولا كذا الله نسي زي مالت زمناو عد قيد لنا ينو سوكف ناي غبدون ناي احادو نا بتግራይ ደረጃ ማለት ይኩን ንስኻዝ ኻልና ሁሉ ንገብር ምክንያቱም መብዛሕትናትና ተገድላይ ተማሃረ ጣም ተማሃረ እዩ ሓጽሪ ዋን ሳይንስን ቴክኖሎጂን ውጽኢት ክጥቀም ዝኽእል ሰራዊት ዘለናና ንሱ ከም ምዕራይውን ኣይባዘናን ድሮን ሓዝ አውሮፕላን ሓዝ ዘመናዊ መድፋዕ ሓዝ ታንክ ሓዝ መወዳእታ ወዲ ሰብ ይዙ ጉዳአተ የምጸላን ሞ ነዚ ዝሆን መከላኸለ ይነዳሉ ንባዕልና ይንማዓራረ ማለት አይኮንኩን ብዙ ሰን ኩናት ግን የለም ብዙ ሰን ኩናት ተዝሆንኮ 3 ዓመት 4 ዓመት ኮ ገይርና ይፋኑ ግን እንተዳዘ ይውስኑ ጽቡቅ አለና ከምት ዝሓሰዎ አይኮነን ትማልውን ለሙን አይኮነን ጽባሕውን አይኸውን TDF ናይ ህዝብ ትግራይ ተቋም ናይ ግለሰባት ድሌትን ሕልምን كساخة أبولو بولو زاء تتوقع ما يكون ودا أفوركي تصرح ود اللهم الصوم قال ملا لنا أو عاد انترفيو قلت لنا عليه طب سمعت ما ودا أفورك أبي انترفيو على تلقدنا بوش تخدعت تو حاف تبلوهم قال ده تفلت ما عاد تخون ده أسقى معنا تفلت ده طعم كيفلت إذا يوم كدعت كاتو خلو تري أبغى نخاد خنا قال ملا أو خند الشجرة قات إيموشن ما تصخن نخوانا تأتونا نبش حاولكم تسعجين مو كومونيكان تايتولي الكاتب تحت النوت أفر أصي ستطاكم لك شعبي هقول عندي تزاربكم سلازي كم تجرب كحفر خلون إحنا أصي قبرقي نبلك أصي قبرقي هيد شانك بقصي مغنياتو نتزخبرك نتخبلوا بو واجاز غفللكي داون داتا قبر داتا تصرف كل لفظي بنبشي وكمان نتدقى فيه أو بألف حصوت نقلمنا تأصريا يركي شاكا دقص عجخدي ولا بطاطنا ولا شاكا دقص تحت غمان نير حتى غمان قرع عينة تقيرو حفروا زياد كنت تسكبر غفلت هكا هذا نديهم بمسحهم فابريكا ديركم إلي عند صورهم فابريكا شعبي أدو قال شعبي خمن استقامة يسرح عن كسب جندر بحجك سرعت فين شعبي واقع نيرو هاجر كميت يكال خلي واقع كان سحل أسمرة تغيروا وكا خلي حدث لقري ولا سحل أسمرة يتغير غيرنا تقولوا هذا نديهم بمسحهم فابريكا ديركم إلي عند صورهم فابريكا شعبي أدو قال شعبي خمن استقامة يسرح عن كسب جندر بحجك سرعت فين شعبي واقع نيرو هاجر كميت يكال خلي واقع كان سحل أسمرة تغيروا وكا خلي حدث لقري ولا سحل أسمرة يتغير غيرنا والله السيجار كاي وطابة عاول الزرب تنحنا تزاربناكم ترى تقدر شعب السبعي تنحنا تزاربناكم حجراي عاول الزرب افتعددهم صم كلهم زيادة توكلهم خشين كده تسجل احنا عاينا بأسر كنا وطابة حوركي وانا شلح حوركي قال حكو عبزهم عبالات صمدوا بفلاك حقروا خلو
أنا صبا ستي صي إلى بطل صي قوار وابل وديت في الليل صغي ترفو نزهت عن زي ذكر سبيلا أرجل يسبس كاب إذنو كاب إنتو كاب لبو كساب حجي نايزي هتان زي أكاتاتلا شعوذ الزاربو نورك علات كساب حجي زي لو أقولو علي عبد ساعات أديو انت أتبر زلا نامنا يديك قال كبلوكم هواتي ردياني تقول عدسي ومسيلو اتم لتقول حزم وزنورو كرانش جيرت خيك تقول لي نسيو نعو ازقل عزخ أمتأكا يخدني إلوا مرة يدلح بس من كأني حتى تماني بس أكلا خمس لازل خل إسخاء تنجنزب حسها تقفع كم زمان على السميع تتأفق سنة زي اللي نادي جراس للطعمو تعال زل السرح وقال أنا خيلك أسكلو نشس لزلك وشلو فتح عراتي تقزي سنة طعمو وديت فيه ما كيف اللاتي بيوضي ودي حتى نحن تنسون حتى قتيل نقعد نحط قتيلو على تماري ودي أكوك قالي عقب ما كنا قرتها أنا الأخورة نزل أنا خايفة ما حدا فيني هذا من حوي ولا حتى ما عرفت نوع خدمتها أي كأنكم يبقى كان لهم نسي لا نس خورة يهال نستطيع تسألكم بحميدهم كورة حويكم مخدبري النيو إلى يوم أنا يبقى كانوا حويت فيكي جزاي أنا الصراحة فأنا سودان كرتاتي للصراحة وجزا كم جزاي سلسعمو نادين جرا سلسعمو نادين جرا أنا خيت أقوم سدد هوتي جسوا جزاي كوين سلسبل سلسدكس نقرأك جسوا غير في وديت في الليل جسوا غير أنا حذفت بوردر بملء خاب قلا جميل كسام عرب تقرأي ناتي أهرتات ينزلوها ما كم الحزب تقرأي كشفت أي كيلون أنا سراوي هو تحسيون يعني لازم الشعب سراوي تقرأي زي اللي أو تنبينون قط أم هينو مسمع أغلى زوات تتحدث اللي زهنا تنبين بتلي تقولها تنبين بملء توردان إحنا أنا نكهاتر يلا نشعب سراوي تقرأي ما تقرأي سراوي تكو أكل سراوي تلا دحريت حجز له زمدنها تعبي بقصالي نتحقاقز له ነገር له የለን ካሊ ጉዳይ ሕዘኡ ዝበጽሐ ደረጃ ዝፈልጥ ይብለና እዚ ኢትዮጵያውያን ኢና ናይ ትግራይ ብምኽንያት ፖለቲካዊ ሕቶታትና ኣብ ትግራይ ናይ ትግራይ ሰራዊት ይዘሎ TDF ኢልና ንፈልጦ ይዘሎ እዚ ኸ ናይ ባዕሉ መዋቅር ኣሎ ናይ ባዕሉ ኣብ ትግራይ ኩሉ ኣሎ ፖሊስ ኣሎ ምልሻ ኣሎ ሰራዊት ኣባላት ኣለና መምሕዳር ኣለና ስርዓት ዘለና ህዝብ ኮይና ስለዚህ ዝኾነ ሰብ መጽዩ በዚህተው በዚሁ ጽሁለና ዝኽልኮ ህዝብ ይኮና ንምታድና ካብ አዲስ አበባ ነቲ ፌደራል መንግስት ሓቢርና ዘቋቋምናዮ ፖለቲካውን ሕጋውን ስርዓት ደፊእና ኢልና እዚ ዘምፀናስ እንደገና ካሊ ንዓና ብሪሞት ዝቋፀርና መስመራ ከይድና ኢድና ንህብል ይሓስብ ሰብ መን ኢና ንሕና ብዛዕባ ህዝቢ ትግራይ ዕዱል ብቐፃሊ ክውስን ምስ ኩሎም ህዝብታት ብሰላም ክነብር ንደሊ ሕጋዊ ስርዓት ዘለና ሕጋዊ ናይ ፀጥታ መዋቅር ዘለና ሕጋዊ መምሕዳር ዘለና ማዓስታይ ከም እንገብር ንፈልጥ ህዝቢ ኮይኑ ስለዚ ዝኾነ ማሕበራዊ ሚድያ ሻዕብያ ኣትዮም በዚ ኣተው ከምዚ ያገበሩ ከምዚ ዓይነት ዘረባ ነተጋራይ ይምጥንን ርግዕ ኢልና እቲ ጉዳይ ንረአዩ ወዲ ዓዲ ኋላ እዩ ኤርትራዊ እዩ ሽም ከይትፅውዕ ሓደራ ኢልን እዩ 4 ዓመት ሙሉእ ብዘይ ምቁራፅ 22 ስድራ ሰዋዕት ሕግዘለይ ብቋምነት ንኽሰርሓ ህዝበይ ሓግዘን ንኽብል እየ ምስ ሰራሕኽዎ ግን ሓጋዝ የትከል ክትኸውን እየ ዝደልያ ዋላ ከይለመነስ ኣብ ሓደ ፀገ ደው ኢልተና ያ ዓይነት ስውርስ ክትከወሉ ከም ዘለዎ ኢና ሒዝና ምፃና እሞ ዝታት ንምስባር እዩ ነርኢ ዓላማና ናይ ተመዛበልትና መፍትሒኡ በቃ ሓንትን እያ ናብ ቤት መረበቱ ክምለስ ምግባር እያ በቃ ካብ ዓረባውያን ኣሜሪካውያን ዋላ ብቆፅሮም 2-3 ከተቆፅሮም ሆኑ ሳቶም ይልኹ እዮም ስለዚ ሰብኣውነት እዩ ብጣዕሚ ዘገረመኒ ገዛ ሙሉእ ኣዘ ሪዋርድ ዝሃበትኒ ሓፍተ የላ ንዓውፃ ኢልና ክንረድኦ ዝነበረና ፈተና ድሓር ጉዳእ ኣካል ሪጋ ሒዙ መፅኡ ሚልዮናት ቅርሺ መጥፍኡ ዘይተረፈ ትካል ንህነፅ ሰላም ጥዕና ይሃበለይ ዝኸበርክን ተኸታተልቲ ሚድያ ወይን ከመይ ትኾኑ ሚድያ ወይን ዝተፈላለዩ ትሕዝቶታት ናባኹም እናቕርበሉ ምድላውና ለምውን ጀሚርና ኣለና ኣብ ኩሉ ሰሙዕ እዚ ናይ ምግበይ ነይሩ ካብ ኩሉ ድሐጎሰኒ ግን ብዛዕባ ፅምዶ ዝምልከት ሕርር በሉ ተባሂልኩም ኣለኹ እዚኣ ናተይ ኩነትን ናይ ምግበይ ዘረባ ሕርር ትብሉ ደኣ እምበር ድሕሪ ሕጂ ኩናት የለን
عشا يلن عشا تقراوا يلن كم الذيناوي كما أتي يوحنس كما قالوا لابانجا إثيوبيا نتبها لحدي دمو رهاصون فلتاتون ገንዘቡን ዘፍስስ ትግራዋይ የለ ኣብ ሕጂ ተሓደ ዝበዝሕ ትግራዋይ ምርዳ ኣብይዎ ዘሎ ማለት ኣብ ትግራይ ነዲስ አበባ ትመስል ከተማ ምፍጣር ካሊ ኣብ ትግራይ ነዲስ ልክ ከምዚ ኣብ አዲስ አበባ ዘሎ ሆቴላትን ፋብሪካታትን ጽርግያን ሃይዌይን ምህናጽ ካሊ ግን ናብ ስልጣን ዝመጸ ትግራዋይ እንታይ ሓስብ በቃ ኢትዮጵያ ማለት ንሕናውን ኢትዮጵያውያኒና ብለካ ንሕናውን ኢትዮጵያውያኒና ኣብ አዲስ አበባ እዩ ዘሎ ናይ ዲፕሎማሲ ማእከል ናይ ፖለቲካ ማእከል ኣብ አዲስ አበባ እዩ ዘሎ ኢሉ 25 ዓመት 27 ዓመት ሙሉ ኣብኡ ኮፍ ክትመስርት ትኽእል ኢኻ ዓዲ ክትፈጥር ትኽእል ኢኻ ሃገር ክትፈጥር ትኽእል ኢኻ ነዲስ አበባ ትመስል ከተማ ኣብ ዓድዋ ናብ ኣክሱም ክትፈጥር ትኽእል ኢኻ ነዲስ አበባ ትመስል ከተማ ኣብ ዓዲ ቀይሕን ኣብ ተሰነይን ክትፈጥር ትኽእል ኢኻ ኣብ መንጎ ትግራይን ኤርትራን ዘሎ ዶብ ካብኡ ከይተረሓቐ ናይ ኢኮኖሚ ናይ ፖለቲካ ማእከል ክትፈጥር ትኽእል ኢኻ እዚ ክትኣምን ኣለካ ትግራዋይ አዲስ አበባ ሕጂ ትግራይ ከፊዋ ፀቢብዋ ፀጊምዋ ትግራይ ገዲፍኩማ ተሃድሙ ዘለኹም ጽባሕ ዋጋ ክትከፍሉ ኢኹም ተባሂልኩም ኣሎ ነገሩ ትግራይ ኮም ይኮ ትፈልጡ ኢኹም ሓደ ዕድመ ልኩዕ ተዋጊ ዘይፈልጥ ሓደ መትዓቢትን ኣለዎ ዓድዋ ናይ ባድመ ውግእ ክግበር ከሎ የጣቕዕ ነይሩ ንዓ ተጋደል ኢሎሞ ጠፊኡ ሃዲሙ ኸይዱ ከምኦም ዚ ዓይነቶም ተጋሩ ሕጂ እውን ኣለዉ ኣብታ ቁርፅ እዋን ንትግራይ ጠሊሞማ ዝኸዱ ዝገርም ነገር ሳቶም እዮም ጽባሕ ድማ ተጠቀምቲ ኮኑ ግን ሕጂ ሎማዓንቲ ጀነራል ነጋሽ ሕሉፍ ዲ ዝበሃል ጽቡቕ መልእኽቲ ሕሊፉሎ እሱን ከስማዓኩም سو بناي مقبي بزعبا تصندو زملكت تجمرنا تاي مسلكم نزيهم قم تايلوم زي ما صبيكم ريوم زوم جنرال لا نزيهم جنرال مقبي أتم نورامات إلوه ኤርትራ ኣብ 2026 ኣብ ንጥፍ ዲፕሎማስያዊ ስራሕ ተጸሚዳ ከም ዘላ ተገሊጹ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኤርትራ ንሰላምን ርግኣትን ናይ ምብራቕ ኣፍሪቃ መቕሉል እጃማን ምብርካት ኣብ 2026 ኣብ ንጥፍ ዲፕሎማስያዊ ስራሕ ተጸሚዳ ከም ትርከብ ሎሚ ኣብ ዝተዘርግሐ ሓበሬታ ገሊጹ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኤርትራ ኣብታ ዓመታዊ ገምጋም ስራሕ 2025 ውጥን ስራሕ 2026 ንምዝታይ ካብ 26 ለካቲት ክሳዕ 3 መጋቢት ኣብ ማእከላይ ቤት ጽሕፈት እቲ ሚኒስትሪ ዘካየደ ኣኼባ ኤርትራ ከም ናጻን ልዕላዊትን ሃገር ኣብ ሰናይ ጉርብትና ዝተሰረተ ናይ ምትሕግጋዝ ስትራቴጂ ብምምዕባል ንሰላምን ርግኣትን ናይ ዞባ መቕሉል እጃማን ምብርካት ኣብ ንጥፍ ዲፕሎማስያዊ ስራሕ ተጸሚዳ ከም ትርከብ ገሊጹ እቲ ሚኒስትሪ ወሲኹ ሓደ ካብ መትከላት ፖሊስ ወጻኢ ኤርትራ መሬታዊ ሓድነትን ልዕላውነትን ሃገራት ናይ ዝጎደቦ ዘኽብር ምሕዝነታዊ ምትሕግጋዝን ሽርክነትን ዝሕላገቱ ዝምድና ኣብ መንጎ ሃገራት ናይ ዞባ ንምርግጋጽ ምጽዓር ምዃኑ ብምሕባር ኣብዚ መዳይ ብወገን መንግስቲ ኤርትራ ቀጻል ጻዕርታት ከም ዝካየድ ብምግላጽ ኣብ 2026 ድማ ምዝተፈላለየ ሃገራት ዘሎ ሽርክነት ንምብራኽ መደብ ተታሒዙ ከም ዘሎ ገሊጹ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኤርትራ ንውጥን ስራሕ 2026 ኣመልኪቱ ኣብ ዝሃቦ መግለጺ ድማ ኣብ ክልተ ኣውን ብዙሓውን ፖለቲካውን ዲፕሎማስያውን ቁጠባውን ልምዓታውን ባህላውን ትምህርታውን ሰብኣዊ መሰላት ሃገራዊ ጉዳያት ተጻብኦ ቤናዊ እግረታት ዘይሕጋዊ ፍልሰትን ንግዲ ደቂ ሰብን ከምኡን ጂኦፖለቲካ ቀርና ኣፍሪቃ ቀይሕ ባሕርን ተፋሰስ ኒልን ሃገራት ኸሊጅን ብመንጽር ሃገራዊ ረብሓን ድሕነትን ብምጥማት ብዕቱብነት ምክትታል ዝኣመሰሉ ዓበይቲ ሸቶታት ምርኩስ ብምግባር ነፍሲ ወከፍ ሸቶ ድማ ኣብ ዕላማታት ተመቃቂሉ ኣተግባር ኣካልን ናይ ግዜ መቓን ወፂዎ ከም ዝቐረበ ሓቢሩ